سرائیکی باشندے پاکستان دے شمال مشرق وچ رہندے ہن، جیندے وچ ساؤتھ پنجاب دا ہک کافی وݙا علاقہ شامل ہے۔ ایں توں علاوہ نارتھ سندھ، ساؤتھ کے پی، ایسٹرن بلوچستان دے علاقے وی شامل ہن۔ انڈیا دے وی کافی علاقیاں وچ سرائیکی زبان ٻولی ویندی ہے۔ سرائیکی ثقافت کوں اگر تاریخ دے آئینے وچ ݙٹھا ونڄے تاں سرائیکی ثقافت قدیم ترین سندھی تہذیب دے نال جڑی ہوئی ہے، جیڑھی جو تقریباً 40,000 سال پراݨی ہے۔ خطے وچ مسلماناں دی آمد دے بعد ٻہوں ترقی تھئی اور اے خطہ اسلام دا مرکز بݨ ڳیا۔ مذہبی طور تے 92% سرائیکی ٻولݨ والے مسلمان ہن، جبکہ ایندے وچ محدود تعداد ہندو، سکھ اور عیسائی مذاہب دی وی شامل ہے۔ اے خطہ مشہور صوفی بزرگان دا مسکن ہے، جیندے وچ مشہور صوفیاء کرام حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمۃ اللہ علیہ اور حضرت شاہ رکن عالم رحمۃ اللہ علیہ شامل ہن۔ ایں توں علاوہ مشہور صوفی شاعر بابا غلام فرید اور محمد سلمان تونسوی دا تعلق وی ہیں خطے نال ہے۔ قیام پاکستان دے بعد سرائیکی ادب نے معاشرے وچ ٻہوں نمایاں مقام حاصل کیتا۔ ایں خطے نال تعلق رکھݨ والے مقامی صوفی شعراء دا کلام ٻہوں شوق نال سݨیا ویندے، جیندے وچ سچل سرمست، شاہ عبداللطیف بھٹائی اور بابا غلام فرید شامل ہن۔ پنجاب دے متعدد علاقے مثلاً بہاولپور، ملتان، ڈیرہ غازی خان، سرگودھا اور ڈیرہ اسماعیل خان دے لوگ سرائیکی ٻولݨ کوں ترجیح ݙیندن۔ سندھ دے شمالی مشرقی علاقے اور بلوچستان دے کجھ علاقیاں وچ سرائیکی زبان سندھی توں بعد ݙوجھی وݙی زبان ہے، جو مقامی طور تے ٻولی تے سمجھی ویندی ہے۔ سرائیکیاں دے روایتی کھاݨے پاکستان دے ݙوجھے علاقیاں دے کھاݨیاں نال ٻہوں مماثلت رکھیندن، جبکہ انہاں دی مشہور روایتی سبزی سہانڄݨا ہے، جیڑھا جو چکن یا قیمے نال پکا تے ٻہوں شوق نال کھادا ویندے۔ ایں توں علاوہ سرسوں دا ساڳ تے مکئی دی روٹی وی خاص سوغاتاں وچ شامل ہن۔ سوہن حلوہ اتھاں دی کافی مشہور سوغات ہے، جیڑھا جو شمالی پنجاب خصوصاً ملتان وچ مقبول عام ہے۔ سوہن حلوہ دودھ، چینی، دیسی گھی، پستے، بادام اتے دیگر میوہ جات نال تیار کیتا ویندے، جیڑھا جو پوری دنیا وچ کافی مشہور ہے۔ سرائیکی خطے وچ میلے تے تہوار اسلامی سال دے مطابق منائے ویندن، جیندے وچ زیادہ تر صوفی بزرگان دے عرس دی تقریبات شامل ہن۔ انہاں میلیاں وچ مویشیاں دا مقابلہ، گھوڑیاں دی دوڑ، دنگل اور متعدد روایتی کھیل شامل ہن۔ سرائیکیاں دا روایتی لباس شلوار قمیض ہے، جیڑھا جو پاکستان دا قومی لباس وی ہے۔ روایتی کھیݙاں وچ گلی ڈنڈا، پٹھو گرام، باندر قلعہ اتے کبڈی کافی مشہور ہن۔